خوبه، خوب. بریم دوستان. بس، یالا، یالا. هموطنان عزیز، در مورد بند دهقان پاتو، گرچند شما دوره قبلم یک کوچک کوچک معلومات داشتین، فعلا آمدیم که دی جوانایی که از سر جاغوری هسته، آمدیم بریم بخیر ببینیم که بند دهقان کاراش به کجا رسیده. خیلی هم خوب شد که آقای علیزاده مسئول از این پروژه هم هست، در یک بخشی دیگه گفتگوی مونیم. آقای علیزاده، همیته یک گفتگویی که در حال رفتن باشیم ثبت کنیم. سلام علیکم. علیکم السلام. خوبین، بخیرین؟ الحمدلله، فضل خدا، پای سلمی. بسیار خوش آمدید، تشکر. زنده باشید. بسیار خوش آمده. دیگه جمع از دوستا که تشریف آورده، قدمش قدم خیر باشه انشالله. بسیار خوش آمدید. زنده باشین. آقای علیزاده، در این فصل زمستان هم فکرم کارای ازی جریان داشته یا نه؟ سلیمی صاحب، تا یک مدت اول زمستان کارای ازی جریان داشت. خب. باز به خاطر سردی هوا که باز همی سیمنت خراب نشود، همی کارای ازی را همو کم معطل کردیم. خب، خب، خب. بعض از کارای ازی، محکم کاری ازی بند هنوز ادامه داره، هنوز منده. دیگه کمو کم زیر نظره. ایرا تصمیم داریم انشالله که کاملا با یک پوشش همی به یک بند پخته تبدیل کنیم ایره. خب، خب. که هیچ گونه خطرات سیلاب همی آسیب پذیر نباشه بخش ازی. بسیار عالی. آقای علیزاده، فکر کنم کم خوشحالم به نظر میرسی. علت خوشحالی تش چیه؟ علت خوشحالی می همی که واقعا جمع از دوستا که مثلا این جمعه امروز تشریف آورده، یعنی می واقعا خوشحالیم. ما فکر کده بودم که می جوانا میا باعث شده باشه که شما خوشحال باشین. آقای علیزاده، همین پروژه در اول سال 1399 شروع شد؟ در اول سال 1399 در 9 برج 1 شروع کردیم ایره. در 9 برج 1 شروع کردیم، واقعا با یک مفکوره و انگیزه که شروع کردیم. اینجا در روز که آمدیم تصمیم کار گرفتیم، جمع شاگردای مکتب و یک تعداد موی‌سفیدا، واقعا دیگه هماهنگی بعضی چیزای دیگه هم نبود به اون صورت. باز همی کار شروع کردیم، گفتم همی یک الگو و یک نمونه شد در جاغوری تا مثلا واقعا همی آبهای آزاد بهاری مثلا کنترل شنه، هدر نره تا منطقه به سرسبزی و آبادی برسه. آره. گفتم همی یک تهداب شنه، یک پیسنگ شنه. بسیار عالی که فعلا هم یک تهداب شده، یک رسم رواج شده. چه قدر بودجه را اینجا مصرف کردین تا به حال؟ تا به حال مثلا در حدود 35 لک تا 36 لک افغانی اینجا مصرف کردیم که کاری از همو مثلا ابتدایی کار سنگین ازی که با دو بیل اینجا کار می‌کردیم، موترا بود، نمی‌دونم بعضی کارگرا بود اینجا، او یک مراحل طی شد. باز مراحل دیگه ازی که مثلا یعنی برنامه توری و سیمنتکاری ازی، بعضی از دوستا بودن مثلا کمی تا کم ویدیو و تصویر دیدن، گفتن که نزدیک قریه، واقعا این دغدغه خود ما هم داشتیم. آره. داشتیم که این مثلا هم توری بگیریم که اطفالای خوردی که مثلا چیزی سرش نمیشه، مستقیم آمده داخل از آب خود نندازه. یعنی مثلا بعض از دوستا مثلا که از طرفای نمی‌دونم بامیان و دیزنگی و دیکندی و شیخعلی اینا بودن، بعض دوستا سیمنتکاری ازیر ده عهده گرفتن که مو پول هزینه سیمنت ازیر روانی. بعض از دوستا مثلا همی توری ازیر گفتن فقط مستقیم توری بگیرید، یعنی هزینه روان مستقیم یعنی کار. ما طبق مثلا از امو هدایت، از امو دستور از اونو، باز امو بودجه که به امو هر جهتی که روان ده به امو حساب مصرف کردیم تا حالا. آها، بسیار عالی. چقدر آو ره ای می‌تونه ذخیره کنه؟ این امو متراژ ازیر که ما ضربدری اینا مثلا که کاملا بلد میره مثلا انجام دادیم، 2,45,000 تا 2,50,000 متر مکعب آب به خود میده. خیلی عالی. فقط یاد شما نره که از نیروی جوان استفاده کردین، یعنی می چی را ساختین، یاد شیم نره. جوانا در هر منطقه زمانی که دوشادوش پدرای خود، دوشادوش پیرای جامعه خود خو حرکت کنه، دائم اینمیت موفق است. هموطنای عزیز، ما در مورد جوانای پاتو خیلی چیزا گفتیم، همتش واقعا قابل قدر هستن، اتحاد از اینا و اینمیت یک انگیزه را برای کل جوانای جاغوری، کل جوانای افغانستان میدیم. کوشش کنین در کنار پدرای خود، در کنار ریش سفیدای خود، در کنار نیاکان خویش، با استفاده از تجارب از اونا و هدایت از اونا کوشش کنین یک گام به خاطر آبادی وطن خود بال کنین که واقعا این امروز یعنی نتایج از این کارا هست. آقای علیزاده، تشکر از اینکه معلومات دادین. بریم که انشالله معلومات بیشتر بدیم. از ما بیننده باشین. بریم، یالا یالا. بفرم، بفرم. خوش، بفرم، خوش. این طرف سقف با زمین سوری انداخته، ایسولیت کنیم، کاملا محکم بودیم. باز باز آینده قصد داریم که یک لایه پاراشوت یا پلاستیک که امو آبچوش ازی ره بگیره، در داخل بند تا کف را ببریم. باز یک ردیف خاک دیگه از پیش از این باید که امو طاقت بند، مقاومت بند بیشتر شد. بالا ببریم. چون امو حجم آب از این بسیار زیاده. متضرر یا مثلا خرساز نباشه. امی عرض ازی چند است این مساحه؟ پایین کار که است 40 متره، بالای کار 11، 12 متر مانده. همیشه 11، 12 متر. 11، 12 متر بالای کار مانده. یه روی رم سیمنت کاری کردین؟ یه روی داره. امو دوستای مثلا واقعا هزینه امو سیمنت کاری زیره مثلا وعده شدن اونا، مثلا امو هزینه زیر روان کردن. باز امی داخل از سنگا کاملا قد بیل چیده شده توسط بیل مکانیکی. امو تعداد کارگرای مثلا که بلد سنگچینی رو با بیل مهارت خاص داره، به این قسمت اینا چیده. دیگه اینمی داخل سنگا از 1 متر داخل این سیمنت پر کردیم آمده. دیگه پایین از این بنده اینجا یک کمی بودیه، دیگه دوباره قصد کنیم. واقعا دوستا مثلا که تا حالا دست ما رو گرفتن، در این قسمت دست مردم رو گرفتن، همکاری کردن. این اونا از اون تخت سنگی که هسته پایین از این سنگای خورده ریزه که دیدید، از پهلوی کوه از این برابر، این از پایین دوباره مثلا می‌خواین سیمنت کاری کنیم تا پله اول از این که هم از سطح ارتفاع از این بند کم کاسته شده، هم پایین از این محکم شود که د آینده امو سیلابی که واقعا مثلا احتمال موره، اگر آمد مثلا از سرازی عبور کرد، اگر تعداد از سرازی هم جانش از بالای سر از بند رفت، بند خطرساز نیست انشالله. هیچ گونه خطر نیست. کاملا مثلا که باز در سر از اون بخشی در یک بند پخته تقریبا تبدیل شود انشالله که این کم هزینه و راحت کار شد. بسیار عالی. آقای علیزاده، هر قدری که از خوبی‌ها، از کیفیت، از هر چیزی که بگی، من فقط در نهایت همی یک چیز میگم که من تشکر مونم از او هموطن، از او کسی که $1 اینمی جا روان کردن، اینمی یک چیزی با ارزش در جامعه ما حمایت کردن و به بهره برداری سپردن. واقعا تشکر از اونها و تشکر از شما که مدیریت کردین. سلامت باشید. واقعا در این قسمت ما بسیار خوشحالیم. در این سال که یک مریضی خطرناک کرونایی مثلا سراسر همی دامن کل جهان گرفته بود. واقعا امیدی نداشتیم، اما برای خیر که استه مرز وجود نداره. واقعا خیر، در این قسمت برادرای پشتون ما در این بند کمک کرده، برادرای تاجیک ما در این بند کمک کرده، اسماعیلیه کمک کرده. برادرای اسماعیلیه ما، از برادرای مثلا هزاره ما از هر نقاط هزارجات مثلا اینجا کمک کرده. یعنی واقعا اویی که به انسانیت می‌رسه، مثلا به بشردوستی می‌رسه، برای از اون مرز وجود نداره. برای از اون مرز وجود نداره. تشکر شما آقای علیزاده. سال نو باز بخیر کدی یگان خیر بخیر اوبازی می باز کدی مو همکاری کنیم. انشالله، انشالله. سلامت باشین. تشکر شما آقای علیزاده. بسیار خوش آمدید. کنید که باران بیایه، برف بیایه، انشالله پل پر شوه. نه، پر میشه انشالله. پر میشه، پر میشه. قسم یک بند بالا داریم، بند گلستو. آره، اورم. باز حالا که در بین چه جا آب نیسته. دیگه مو هم میته از دربار خدا ناامید نیستیم. امیدوار است که بارندگی صورت بگیره و این چند وقتی که مانده تا نوروز را شاید برف بیایه. حاج آقا، میگه کدام منطقه پاتوی می بند؟ خب، بسم الله الرحمن الرحیم. اول اینکه از دوستای عزیز و محترم، جوانای بسیار نهایت پرتلاش و با انرژی و خصوصا کسانی که در امی راستا کار کردن، در بخش‌های مختلف دست مردم را گرفتن، چندین بندهای ساخته شده، سرک‌های ساخته شده، از جمله جناب شما که گرچند من از نزدیک شاید نشناسیم، من جای جای شما را دیدم. من مدیر مسئول مکتب متوسطه شهید قربان علی هستم و دیگه دوستا می‌شناسن. دیگه من همچنین دوستا و جوانا رو بسیار زیاد دوست دارم، خیلی علاقمند هستم که به اصطلاح با همراهش باشم. دیگه آره، دیگه او زحمت ها و تلاش و کوشش های دوستای خیر ما بودن که در هر جای ویدیو رو می‌بینن، اونا بودن که ما رو وادار کردن تا این بند دهقان ساخته شوه، او بند گلستو ساخته شوه، بند همت تحت کار هستن و او سرک هایی که در اطراف ساخته می شود. اینها کلا امو زحمات اونها هستن که از جان خود مایه می‌گذارن. بله، که به اصطلاح که مثل معروف، اندک اندک جمع گردد وانگهی دریا شود. هر کسی اگر از 1 قران افغانی گرفته تا هر قدر کمک کرده، هیچ کدامش انشالله هدر نمیره، هر کدامش در جای خودش مصرف شدن. دیگه ما تشکر می‌کنم از همه او برادرها که همکاری کردن و شما دوستای محترم و عزیز ما. سوال کردید آقای سلیمی محترم که این منطقه را به نام، گرچند یک بیلی ملایی به نام سرقل داریم ما اینجا که در این مسجد که رفته بودید، این منطقه را سیدآباد میگه. این بند دهقان هم در همین حصه سیدآباد واقع شده، سیدآباد که مربوط سرقل پاتو میشه. و او بند دیگر که بند گلستو هست هم، مسئول مالیش ما بودم، در منطقه توله میگه که او در او ساحه دیگر قرار گرفته و با هزینه، گرچند مو اول فکر می‌کرده که ما اگر خیلی تلاش کنیم یک 3 لک افغانی را هزینه می‌تونیم که جمع آوری کنیم تا این بند را آغاز کنیم، اما برخلاف اون انتظار مو، اونقدر برادرها، دوستای محترم، خیرین گرامی از هر نقطه افغانستان و حتی فراتر از افغانستان هم کسای کمک کردن، 15 لک افغانی مصرف وال کرد. 3 لک، 15 لک. آره، امو قسم که آقای علیزاده پیشتر فرمود که ابتدای از این کار شاید از 5-6 لک افغانی بیشتر نبود. کار را آغاز کرد، اصلا فکر نمی‌کرد که این با این وسعت ساخته شود. بیش از 36 لک افغانی اینجا مصرف وال کرده. یعنی همی قسم این امو تلاش دوستا است، امو همکاری دوستا است که تلاش کردن از طریق به اصطلاح فضای مجازی و او دوستا رو وادار کردن و اونا خیرین محترم کمک کردن برای همه. ما تشکر می‌کنیم از همه دوستای محترم که دست ما رو گرفتن. از کلگی شاد و پیروز باشید و او دوستایی که این ویدیو رو می‌بینن. زنده باشین. یک روز حتما در بند گلستو می که سلامت باشین. تشکر. سلامت باشید، موفق باشید. موفق باشید. بسیار خوش، بسیار موفق باشید. هموطنان عزیز، خداحافظ.